جتنے جمع ہو مل کے صلوات پڑھو اچی آواز میں۔ اللہ آل محمد تہاݙا ٹرایا منظور و مقبول کرے۔ بانیان دا فرش ماتم وچھایا، خرچ اخراجات، مجلس پاک دا ثواب، لنگر نیاز دا ثواب، انہاں جتنے بزرگ یا عزیز ٹر ڳئے، انہاں دے روح کوں ملے۔ اللہ آل محمد درجات بلند کرے میݙے بابے دین پوری دے، بابا سید خادم حسین شاہ ذاکر دین پور والا۔ اے مجلس میݙے بابے رکھی ہے۔ انہاں دی مجلس رکھی ہوئی ہے، او ایں دنیا توں چلے ڳئے۔ میں بانی ہووݨ دی حیثیت وچ میݙی مجبوری ہو ڳئی ہے۔ میں ذاکرین کوں آکھیا، میں ہک تے ہک بند پڑھ کے منبر پاک تہاݙے حوالے کروں۔ ہک صلوات ایہو جئی پڑھو جو توجہ دا ثبوت ہووے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. آہدا پیاں پیشی ویلے، اللہ درجات بلند کرے، بابے ہوندے پڑھدے آئن، دامن خاک سم ڳئے۔ آہدا پیاں پیشی ویلے مسافر ماریا، اتوں ݙینہہ دی دیگر تھئی اے، شام تے روم دا فوجاں دی آ بھیڑ خیام تے تھئی اے۔ میں نوکر ہاں بابا۔ آہدا پیاں پیشی ویلے مسافر ماریا، اتوں ݙینہہ دی دیگر تھئی اے، شام تے روم دا فوجاں دی آ بھیڑ خیام تے تھئی اے۔ ہک بی بی سر تے وو قرآن کوں رکھ کے، وو ہائے بھئی دروہیاں ݙیندی رہی اے، تے اڄ آ میں ݙیہدا، ہائے میݙا غازی ویرݨ، تیݙی بھیݨ لٹیندی پئی اے۔